سنڌ جي ولين جي سردار جنهن جو نالو سيد عثمان مروندي رحمة الله تعالٰي عليه آهي. والد صاحب جو نالو سيد ڪبير الدين آهي ۽ سندن جي پڙڏاڏي جو نالو سيد محمد صدر الدين آهي. سنڌ ۾ آيا. ٿيندا ٿيندا هندستان کان ٻاهران هوڏانهن هوڏانهن ٿيندا ٿيندي اچي سنڌ ۾ اچي پهتا ته منهنجا دوستو انهن جي فيض انهن جي ڪرامات الله تبارڪ و تعالي انهن کي جيڪو مقام عطا فرمايو اسان ته منهنجا دوستو وري چونداسين ته شايد الله وارن جي درگاهه تي آيا آهيون منهنجا دوستو اتي ماڻهن اڄ جيڪي گمراهي ڦهلائي آ جيڪي منهنجا دوستو اهي بي حيائيون ۽ بڇڙائين جا ڪم انهي درگاهه تي اڄ هلي رهيا آهن او منهنجا دوستو سهڻو قلندر لال شهباز قرآن ڪريم جو حافظ دين جو عالم هو ائين سمجهو قرآن مجيد کي رمضان المبارڪ ۾ پاڻ پڙهائيندا ها، تراويح نماز پاڻ پڙهائيندا ها، قرآن مجيد جو سائين حافظ هو، عبادت ڪثرت سان ڪندا ها، رياضت به ڪثرت سان ڪندا ها. جڏهن منهنجا دوستو هي سنڌو درياء وارو پاسو وٺندي ٻيڙي تي سوار ايندي ايندي جڏهن لکي شاهه صدر کان اچي ڪراس ڪيائون ته ٻيڙي اچي بيهي رهي. سڪ هٿ پيا ٻيڙي ۾ اندر ته ملاح سوچڻ لڳو شايد ڪي ڪن ۾ ڪي وڪڙ ۾ ڪي پاڻي جاء تي ڦاٿي آ. سائين قلندر لال شهباز يعني سيد عثمان مرهندي رحمة الله تعالٰي فرمائن لڳو ابا هاڻي ٻيڙي نه هلندي. سائين ابا ڏاڏا پڙڏاڏا اسان جا ملاح ها، ٻيڙي هلائڻ وارا ماهر ها، هينئر جو هينئر ٿو توهان کي مان انهي ڪن مان انهي جاء تان ڪڍي ڏيکاريان. سبحان الله. سائين فرمايو نه هي ته اهي ڪن ناهن، اهي وڪڙ ناهن، اهي ڦار ناهن، اهو پاڻي واري جاء ناهي، پر هت الله جي ڪامل ولي جا نظر وارا هٿ مبارڪ لڳي چڪا آهن، ٻيڙي نه چرندي هتان کان. بهار ڪي ڪناري تي ڪنهن حصي ۾ ته اسان لهون. جڏهن لٿا ته منهنجا دوستو لڪي شاهه صدرالدين رحمة الله تعالٰي عليه اڃا اهو بزرگ منهنجا دوستو سيد قلندر لال شهباز کان اڳ جا بزرگ آهن. ۽ منهنجا دوستو لڪياري صدر لڪياري سيدن جا منهنجا دوستو ڏاڏا آهن. جيڪي به سنڌ ۾ سيد لڪياري ڏسو ٿا نه اهي سڀ لڪي شاهه صدرالدين جو اولاد آهن. ۽ منهنجا دوستو. اهل سنت جماعت سان انهن جو وابسته ها. پڪا سني ها سائين قلندر لال شهباز به ۽ سائين لڪي شاهه بدر الدين به اهل سنت جماعت سان وابسته ها. دين جا عالم ها. قرآن مجيد جو سهڻو قلندر لال شهباز حافظ. سائين. توهان کي سنڌ جي ضرورت آ. پيري سائين منهنجا دوستو هندستان ويا اتان جا قلندر چوڻ لڳا سائين هت به وڏا قلندر آهن توهان وڃو سنڌ ۾ اوڏي وڃي توهان پنهنجي درگاهه کوليو ات وڃي فيض هلايو هت اڳ ۾ ئي قلندر گهڻا آهن. جڏهن سائين آيو، لکي شاهه صدر الدين رحمة الله تعالٰي عليه فرمائڻ لڳا، توهان هتي رهو، منهنجا دوست مون وٽ هڪ ڪتاب آ، سيوستان کان سيوهڻ تائين، انهي ۾ واقعو به لکيل آ ۽ هي واقعو به علماء بيان ڪندا آهن. جڏهن پهتا ته سائين ٿا فرمائن توهان کي هن سنڌ جي ضرورت آ ته سائين چوڻ لڳو پنهنجي غلام کي پنهنجي خادم کي پنهنجي انهي مريد کي پنهنجي ان معتقد کي چوڻ لڳو ابا کير جو وٽو کڻي آ جڏهن کڻي آيا سائين چوڻ لڳا هي کير جو وٽو ڀريل آ هت سنڌ ۾ سيوهڻ ۾ سيوهڻ شريف ۾ هي الله جا ڪامل ولي ٻيا ڪيترا ئي ني ته منهنجي ضرورت ناهي. سائين لکي شاهه صدر الدين رحمة الله تعالٰي عليه هڪ باغ مان گل پٽي ڪري اهو کير جي مٿان رکيو آ، چوڻ لڳا، جي وٽي ۾ جاء ناهي، کير ڀرڻ جي جاء ناهي، کير وهي سگهي ٿو گلاب جو يا ڪنهن گل جو منهنجا دوست اهو ڪنهن ٻوٽي جو گل پٽي ڪري انهي کير جي مٿان رکي چوڻ لڳا، توهان سنڌ ۾ ائين. طرح طرح جي گل تري رهيو آهي. سبحان الله. مون وٽ جيڪو ڪتاب آ انهي جيڪو مصنف لکيو آ اهو ٿو لکي جڏهن سائين ائين سير و سفر ڪندا ڪندي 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 جڏهن لال باغ وٽ پهتا اچي. ريگستان جو پراڻي زماني ۾ علائقو هو، جڏهن انهي جاء تي پهتا، جڏهن پنهنجا قدم مبارڪ سنڌ جي ان ڌرتي جي مٿان رکين، انهي ريگستان تي رکين، الله جي ڪامل اڪمل ولي کي منهنجا دوستو حڪم مليو، ڪٿان کان حضور غوث پاڪ کان، حضور غوث پاڪ موڪليو مديني منوره کان، مديني منوره واري پياري حبيب، پياري آقا، سهڻي محبوب، سهڻي تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم اماڻيو سنڌ جي ڌرتي تي. سنڌ کي وڃي سهڻا قلندر وڃي رنگ. اڄ ڇا ٿو چئي درگاهه تي منهنجا دوست اتي ڌنگ پيتي وڃي، ٺرا پيتا وڃن، بي حيائي، بڇڙائي او منهنجا دوستو سهڻو قلندر اها هستي آ مون عرض ڪيو جڏهن قدم مبارڪ رکيائون. ته منهنجا دوستو رکڻ سان اهو ريگستان جو علائقو، پٿر وارو علائقو، وارياسي وارو علائقو، او منهنجا دوستو ائين سمجهو ته پاڻي جو نالو نشان ئي نه هو، جڏهن قدم مبارڪ رکيا هون ته پاڻي جا چشما کلي ويا. خدا جا ڪامل ولي انهن کي خبر پئي ته ڪو بزرگ آيو آ، ڪا هستي آئي آ، ڪو الله جو اڃا نيڪ ٻانهو آيو آ، ڪو قلندر آيو آ، انهي چشمي جي ڪري سائين جي انهي جيڪو لال باغ وارو علائقو آ، پورو منهنجو لال باغ جو منهنجا دوستو مقصد اهو آ. اهو پاڻي چشمي جي ڪري گلن سان، ٻوٽن سان خوبصورتي اهي گل ۽ ٻوٽا اهي ڦٽي پيا جو وڻندڙ اهي گل ٺهي پيا. تڏهن لال باغ سڏيو ويندو آهي منهنجا دوستو. جڏهن اهي الله جا ڪامل ولي آيا. چوڻ لڳا، سائين هن جاء تي اڳي ئي الله جا ڪامل ولين سان هي سيوستان وارو علائقو پراڻي زماني ۾ نالو اهو ورتو ويندو هو، سائين هاڻي هينئر جي ڪنهن سيوهڻ شريف سڏيو ٿو وڃي، هي الله جي ڪامل ولين جي هر جاء تي پنهنجو مرڪز آ، درگاهه آ، پنهنجي خانقاهه آ، ذڪر فڪر جي محفلون لڳل آهن، توهان هتي ڇا ڪندؤ، توهان هتان لڏو کڻو وڃو ٻئي هنڌ وڃو. سائين فرمايو، اوهان منهنجي لال باغ واري جاء تي حڪم جي فرماني ۾ مان گل پٽي ٿو. خدا جا ڪامل ولي ويا، الله وارا ويا، اهي درويش درويش ٻانها ويا، وڻن شرط منهنجا دوستو هڪ هڪ انهي باغ مان گل پٽيو. سائين جي ڀرسان جيڪو چشمو هلي رهيو، سائين فرمائن نه ته اڇلايو. ته هڪ الله جو ڪامل ولي آيو، گل پٽي ڪري چشمي ۾ اڇلايائون ته منهنجا دوستو ياد رکڻ گل جي ڪيترو وزن هوندو. گل منهنجا دوستو پاڻي ۾ ترندو، ڪهڙو به اڇلاء هلڪو هوندو ترندو. جڏهن انهن ڪامل ولين انهن بزرگن پاڻي ۾ چشمي ۾ اندر گل اڇلايو ته اهو ٻڏڻ لڳا. هڪڙو آيو، ٻيو آيو، ٽيون، ائين ٿيندي ٿيندي ڪيئي منهنجا دوستو الله جا ڪامل ولي آيا، اڪمل ولي آيا، سڀ گل پٽيندا وڃن، چشمي ۾ اڇلائيندا وڃن، اهي گل ٻڏندا وڃن. سهڻي سيد عثمان مروندي رحمة الله تعالٰي عليه جھولي مبارڪ ۾ سائين وٽ گل پيو هيو. منهنجا دوستو لال چئبو ئي انهي کي آ. گل پيو جهولي ۾ اندر. سائين اهو گل پنهنجو جهولي مان کڻي انهي چشمي ۾ انهي جاء تي انهي پاڻي ۾ اندر اڇلايو ته منهنجا دوستو هو بظاهر پاڻي. ٻين سڀني اڇلايو ته گل ٻڏن پا پاڻي هو. سائين جا هٿ مبارڪ جي ڪرامت جو ٿي اهو گل مبارڪ اڇلايون ته منهنجا دوستو چشمي مان کير ٺهي ۽ گل پيو تري. سائين فرماتا سڀ خدا جا ڪامل ولي يو مان انهن سڀني جي مٿان پيو گل وانگر سنڌ ۾ پيو ترندس. درود پڙهو منهنجي محبوب جي مٿان صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جڏهن الله جي قرآن فرمايو يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارو! ڊڄو الله کان. هي سچن جي صحبت ۾ هجو. سو منهنجا دوستو اهي الله جا ڪامل اڪمل ولي اهڙا ها جتي قدم مبارڪ رکين اها ڌرتي انهن جي. جنهن جاء تي آيا او منهنجا دوستو اهڙي جاء تي اچي پهتا، ان ڪتاب واري لکيو اهڙي جاء تي اچي پنهنجا قدم مبارڪ رکين، اهڙي جاء تي آيا جتي جيئن منهنجا دوستو فحاشي جو اڏو، زنا جا گهر ها، زنا جا ڪوٺا ها، او منهنجا دوستو ائين سمجهو بي حيائي پڇڙائي عروج تي هئي، ائين سمجهو سر عام ان جاء تي بي حيائي هئي. سائين جا قدم مبارڪ لڳا. منهنجا دوستو ڪامل ولي اڪمل چئبو ائين ها. سائين منهنجا دوستو ڪنڌ مبارڪ هيٺ ڪندا ها ته ڪڏهن ڪنڌ مبارڪ مٿي به نه ڪيون. ڪنهن ڌاري عورت ڏي به نه نهارين. ڪيو نهاريندا به ڪونه. يعني توبه تائب ٿي ڪري دين شريعت تي اچي وڃ. توبه تائب ٿي دين شريعت تي اچي اهو مرد اهو ماڻهو اهو جيڪو مالڪ هو ان زمين جو چوڻ لڳو سائين اسان توکي ته رهڻ نه ڏينداسين. سائين وٽ لٺ مبارڪ هئي کڻي ڪري ان کي مٿي ۾ ڏنايائون ته اهو اوڏ مهل مري پيو. ته مالڪن هاء گهوڙا ڪئي اسان جو ماڻهو ماري وڌائين رئيس وڏيرو هن بي حيائي فحاشي جي اڏن کي هلائڻ وارو مري پيو ڏاڍو شور شرابو ڪين. ته سيدنا سيد عثمان مرحتي رحمة الله تعالٰي فرمائڻ لڳو ته مون انسان ته ماريو نه مون ته ڪتو ماريو آهي. چي اسان جو وڏيرو هي هن قبيلي کي هلائڻ وارو، شهر کي هلائڻ وارو، هن بازار کي هلائڻ وارو، هن شيء کي هلائڻ وارو، هيڏي پئسي ڏوڪڙ وارو، تون چوين ٿو ته مان ڪتو ماريو آهي. سائين فرمايو قبر کوٽيوس. قبر جو کوٽڻ ته واقعي به منهنجا دوستو هڪ انسان جو جسم نه هو هڪ ڪتي جي شڪل ان ۾ هڏا پيا تو منهنجا دوستو هن مهيني ۾ حضرت سيد عثمان مروندي رحمة الله تعالي عليه جو عرس مبارڪ آهي سو منهنجا دوستو اوهان ڀلي وڃو زيارت لاء ڀلي وڃو انهن جي زيارت ڪرڻ جي لاء پر منهنجا دوستو جي اڄڪلهه جو دور هلي رهيو آهي فحاشي هلي رهي آهي بي حيائي رهي آهي بڇڙائي هلي رهي آهي. او منهنجا دوست ماڻهو وڃن انهي جي لاء ٿا ته اتو وڃي بي حيائي ڪنداسين، بڇڙائي ڪنداسين. ياد رکڻ کپي، ياد رکڻ کپي الله جا ڪامل ولي انهي ڪري نه آيا ها. مون عرض رکيو نه هي قرآن مجيد جو سائين حافظ هو تراويح نماز پاڻ پڙهائيندا ها. سيد عثمان مروندي رحمة الله تعالٰي عليه سنڌ جو بزرگن جو هستين جو سردار قرآن ڪريم جو حافظ هو. سيد عثمان نالو هو، والد صاحب جو نالو ڪبير الدين هو، سندن جي ڏاڏي جو نالو سيد محمد صدر الدين نالو هيو ۽ الله جا ڪامل اڪمل ولين ۾ قلندر جو لقب تڏهن هن کي الله تبارڪ و تعالي عطا فرمايو. دعا آهي الله تبارڪ و تعالي هن گنهگار جو گناهن پنهنجي بارگاھ الٰهي ۾ قبول فرمائي واخر دعوانا ان الحمد لله رب العالمين بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاه والسلام علي سيد الانبياء والمرسلين محمد وآله واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم جي دوستن سنت نه پڙهي. Thank you.